ناظرين اوهان ڏسي رهيا آهيو خبرچار ويب ٽي وي ۽ آئون آهيان عائشه حيدر ڪنڊيارو رپورٽ مدثر احمد چنڙ جي مطابق ڪنڊيارو شهر ۾ بجلي جي بدترين لوڊشيڊنگ خلاف مذهبي جماعتن شهرين دڪاندارن جي گڏجاڻي احتجاج شهر جي سٽي ون فيڊر تي بجلي جي اڻ اعلانيل لوڊشيڊنگ خلاف مختلف جماعتن جمعيت علماء اسلام جي ضلعي general secretary J U I جي تعلقي امير مولانا محمد رمضان خاصخيلي، شيعه علماء ڪائونسل جي علامه غلام حيدر حيدري، سيد اختيار حسين شاهه، جماعت اهل سنت جي مولانا محمد حسن سڪندري، تحريڪ لبيڪ پاڪستان جي عبدالغفار راڄپر، جماعت اسلامي جي مولانا محمد هاشم لاشاري، مولانا عبدالله ميتلو، جماعت اهل حديث جي مولانا انيس اڄڻ، آل پارٽيز الائنس اڳواڻ انور علي، ظفر کوسو، دڪاندار يونين جي سڪندر ڏيپر، سونارا يونين جي محمد زمان پيرزادو، درزي يونين جي مرتضيٰ عباسي، منٺار ابڙو ۽ اقليتي برادري جي مکي راج ڪمار ۽ ٻين گڏجاڻي ۾ شرڪت ڪئي. ان موقعي تي شهر ۾ رمضان دوران بجلي جي اڻ اعلانيل لوڊشيڊنگ جي مذمت ڪئي وئي، جنهن بعد احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي احتجاج ڪندڙن چيو ته شهر ۾ بجلي جي اڻ اعلانيل لوڊشيڊنگ جو آزار وڌي ويو آهي، جنهن سبب روزيدار گرمي سبب تڪليف کي منهن ڏئي رهيا آهن، بجلي بند هجڻ ڪري ڪاروبار متاثر ٿي رهيو آهي، هنن چيو ته سٽي ون فيڊر تي بجلي جي بدترين لوڊشيڊنگ سبب شهري عذاب ۾ مبتلا آهن، هنن مطالبو ڪيو ته شهر اڻ اعلانيل لوڊشيڊنگ جو خاتمو آندو وڃي نه ته ٻي صورت ۾ احتجاجي تحريڪ هلائي ويندي. ناظرين ڏسندا رهو خبرچار ويب ٽي وي ۽ پڙهندا رهو خبرچار اخبار.